وستی دا حاکم وی، میݙی وستی دا منصف وی، ایویں لڳدے جو اندھے ہن۔ واہ، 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 واہ۔ میݙی وستی دا حاکم وی، میݙی وستی دا منصف وی، ایویں لڳدے جو اندھے ہن۔ واہ، واہ۔ نہ میݙے گھر دو ݙیہدے ہن، نہ اپݨے گھر دو ݙیہدے ہن۔ واہ۔ میݙے گھر وچ تاں ݙاکے ہن، انہیں دے گھر دے ہن ݙاکو۔ واہ، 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 واہ۔ میݙے گھر وچ تاں ݙاکے ہن، ہائے ہائے، انہیں دے گھر دے ہن ݙاکو۔ واہ۔ اے اندھے ہن تے ݙورے وی۔ واہ۔ میݙیاں دھاہیں وی نئیں سݨدے۔ جیو۔ میݙیاں آہیں وی نئیں سݨدے۔ واہ، واہ، واہ۔ میݙی برباد حالت دی انہیں کوں سدھ ذرا کائنی۔ واہ۔ میݙی برباد، واہ، واہ۔ میݙی برباد حالت دی انہیں کوں سدھ ذرا کائنی۔ واہ۔ جے سچ آہداں میں حاکم کوں تاں ول سولی مقدر ہے۔ بے شک، واہ، واہ۔ جے سچ آہداں ہاں منصف کوں، ولا وی بچ نمھی سڳدا۔ واہ۔ تے چپ وی رہ نمھی سڳدا۔ واہ، واہ۔ میں ہݨ اے فیصلہ کیتے۔ واہ۔ میں اپݨا آپ حاکم ہاں۔ واہ۔ میں اپݨا آپ منصف ہاں۔ واہ، واہ۔ تے اے وی ڄاݨدا ہاں میں، جتھاں انصاف نہ ہووے۔ جیو۔ جتھاں قانون نہ ہووے۔ جیو۔ او وستیاں بچ نہیں سڳدیاں۔ واہ۔ بے شک، واہ، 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 واہ۔ میکوں وستی پیاری ہے۔ بے شک۔ میݙیں فصلیں دی وارث ہے۔ واہ۔ میݙیں نسلیں دی وارث ہے۔ واہ۔ واہ۔ ستے ہوئے ہر وسیبی کوں سجاڳا تھی جڳیساں میں۔ واہ۔ ایں وستی کوں بچیساں میں۔ واہ، واہ۔ ایں وستی کوں واہ، واہ۔ واہ، واہ، بہت اچھے، واہ، واہ۔